وی ہوندے اچ ہے، برکت وی ہوندے اچ ہے، عزت وی ہوندے اچ ہے، نجات وی ہیندے اچ ہے۔ ہݨ میں تساں کولوں پچھداں، سویرے دے جیڑھے نماز دے فرض ہن نا، او کتنی ہن؟ ہیں؟ ݙو۔ اگر کوئی بندہ چار پڑھے، اوندی نماز تھیسی؟ کیوں چار زیادہ ہن؟ ثواب تاں زیادہ ملݨا چاہیدا ہے نا۔ کیوں؟ سوہݨے نبی دا اے طریقہ کائنی۔ طریقہ سوہݨے نبی دا ہوسی تے کامیابی ہے۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اللہ نے فرمایا، میرے محبوب، انہیں کوں آکھ ݙیو، اگر تساں، اے امت، اے قوم، اے چاہندی ہے، ان کنتم تحبون اللہ، کہ تہاݙا اللہ رب العزت نال تعلق مضبوط تھی ونڄے، ہوندی رضا حاصل کرݨا چاہندے ہو، تے ول کیا کرو؟ فاتبعونی، تہاکوں اتباع کیندی کرݨی پوسی؟ مٹھے مدنی دی۔ سبحان اللہ، آکھو نا سبحان اللہ۔ کیندی اتباع کرݨی پوسی؟ کیندے طریقے تے چلݨا پوسی؟ اللہ سئیں ایں کائنی آکھیا جو اگر میݙے نال محبت کریندو تے میݙے طریقے تے چلو۔ کیا اللہ ساکوں تاں آہدے نماز پڑھو، خود نماز پڑھݨ توں پاک ہے۔ سبحان اللہ۔ اوئے روزے ساݙے واسطے ہن، اللہ دی ذات روزے توں پاک ہے۔ حج دا حکم ساݙے واسطے ہے، صلہ رحمی ساݙے واسطے ہے۔ اور وݙیں دا ادب، چھوٹیں تے شفقت۔ میرے محترم دوستو، اے سارے آرڈر ساݙے واسطے ہن۔ سوہݨے نبی حضرت محمد، سارے آکھو، صلی اللہ علیہ وسلم نے اے طریقہ کر تے ݙکھائے۔ سبحان اللہ۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے روزے دا مقصد کیا ہے؟ صرف بکھا ودا رہے، نہ روٹی کھا، نہ پاݨی پی، بس اتنا کافی ہے۔ روزہ رکھ سویرے تے ساتھ کوئی نماز نہ پڑھ۔ نہیں، روزے دا مقصد اے نہیں صرف بکھا تے پیاسا رہ ونڄݨا۔ روزہ اے ہووے تیݙی زبان کوں روزہ ہووے، اوئے تیݙے انہیں اکھیں کوں روزہ ہووے، ہووے روزہ۔ تے سارا ݙینہہ میں تساں لٻار ماروں، فضول گفتگو کروں، مندے تے ڳالھیں کڈھوں، اے روزہ ہے؟ ہوئے روزہ تے سارا ݙینہہ میں موبائل کوں تکی ٻیٹھاں۔ ہݨ تاں اے ہے جو اللہ معاف فرماوے، تے موبائل تاں اتنی ساݙے اچ وڑ ڳئے تے ٻہوں سارے دوست ہیں سئیں، بس جس ویلے وقت پاس کرݨا ہووے، بس میں کہ وقت پاس کرݨے تاں قرآن دی تلاوت کر۔ روزہ ہووے، رمضان ہووے، اے برکت والا مہینہ ہووے، تے تیݙے میݙے ٹائم ضائع ایہو موبائل ودا کرے ہے۔ انج روزے دا کیا فائدہ ہے؟ جیڑھا مقصد ہے لعلکم تتقون، تاکہ ݙر ونڄو، تقوی اختیار کرو، اپݨی زندگی ایویں گزارو جیویں سوہݨے نبی دا طریقہ ہے۔ آکھو نا سبحان اللہ۔ میرے محترم دوستو، آپ کو پتہ ہے سوہݨے نبی دے صدقے ہی امت کوں انعام ملے کیا ہن؟ جیڑھا رمضان شریف دا روزہ ہے، اساں تساں سارے اگر مہینہ 30 دا ہے تاں روزے 30 تھی ڳئے، 29 دا ہے تاں 29۔ پہلے قوم اچ اے ترتیب کائنا ہئی۔ اودن ہک ݙینہہ روزہ، ݙوجھے ݙیہاڑے چھٹی، تریجھے ݙیہاڑے روزہ رکھو، چوتھے ݙیہاڑے ولا چھٹی، یعنی پورا سال ایویں چلدا رہندا ہا۔ کہیں امت کوں ہا جو ݙو روزے رکھو تے ہک چھٹی، کہیں کوں اگر مہینے دے اتی تاریخاں۔ لیکن سبحان اللہ، صدقے ونڄاں سوہݨے نبی دی شان تے مقام تے عزت توں۔ اے جیویں نمازاں پہلے 50 فرض ہن نا، کتنی فرض ہن پہلے؟ ہیں؟ تے ہݨ کتنی بچ ڳئن؟ ایویں روزے وی 6 مہینے فرض ہن۔ سبحان اللہ، ہک مہینہ رکھیندے نسے تے 6 مہینے کیا بݨیا ساݙا؟ اللہ سئیں کوں پتہ ہا۔ سوہݨے نبی سئیں ولا ولا تشریف گھن ڳئے، پنج معاف تھیاں۔ ایݙو روزے معاف تھیندے آئے، ایویں پنج۔ میں ہک جاہ تے بیان پیا کریندا ہم، میں کسی ݙیکھو، ہر چکر اتے رب نے اے پنج پنج نمازاں معاف کریندے آئے، معاف کریندے آئے۔ آخر اچ صرف پنج بچیاں۔ تے جٹ ٻیٹھا ہے سئیں، سوہݨا نبی سئیں ہک دفعہ ولا ونڄے ہا پئے، پنج ہی تاں ختم تھی۔ میرے محترم دوستو، اللہ دے نبی تہاݙی میری آسانی واسطے اے ساریاں تکلیفاں برداشت کیتے ن۔ میدان عرفات اچ 6 گھنٹے دعا فرمائی ہے سوہݨے نبی نے۔ کتنا؟ توں تاں اے منہ تے مریندا تے نکلدا تے ڳیا۔ اساں اپݨے واسطے وی دعا کینسے کریندے؟ خیال کݙے، دعا کݙے، موبائل کݙے؟ تے نماز پڑھ، ایویں جیکوں اللہ کنوں منگݨ دا لطف تے طریقہ آ ڳئے نا، اللہ اتنی ݙیندے، پوری مخلوق کنوں اللہ بے نیاز کر تے اپݨے طرف جوڑ ݙیندے۔ اے ہݨ جیڑھے بے نظیر والے پیسے یا کوئی اپݨا مریم نواز والے آئے پن، سارا سارا ݙیہاڑا عورتاں یا مرد لائن لڳے کھڑے ہوندے ہن۔ ایویں 10,000 دی خاطر اوہو آہدن، اڄ ونڄ۔ او سویرے تے جو لائن شروع تھئی ہو، جیندے ویلے عصر تھئی آہدن، او تیݙی واری ختم، توں کل آویں ہݨ۔ کیوں؟ اے دنیا دی خاطر اتنی لائن لڳے کھڑے رہندوں، اتنی ذلیل تے خوار تھیندوں۔ کعبہ دے رب دی قسم، اگر ایہو تعلق اساں رب نال جوڑ تے ہر چیز رب کنوں منگݨ پئے ونڄوں، اے جیڑھے صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہ اجمعین ہن، او فرمیندے ہن، اگر جتی دا تسمہ ترٹ پووے ہا نا، جتی دا تسمہ، او وی اللہ سئیں کنوں منگدے سے، اللہ ایندے معاملے اچ آسانی فرما۔ نمک دی جو ضرورت ہووے ہا، اساں تاں پہلے بھی جو خان صاحب، چوہدری صاحب، ملک صاحب، اے سارا کم ہے۔ اساں اللہ کنوں منگݨ والا طریقہ سکھیا ہی کائنی۔ ادع الی سبیل ربک بالحکمۃ والموعظۃ الحسنۃ۔ سبحان اللہ۔ اچھے انداز نال، پیارے طریقے نال، محبت والے انداز نال لوکیں کوں دعوت ݙیو اسلام دی طرف۔ ہیں؟ اے تیݙا تے میݙا اخلاق ہے۔ اے سوہݨے نبی حضور محمد عربی صلی اللہ علیہ وسلم جس ٹائم طائف تشریف گھن ڳن، انہاں کہیا، سر، پر میں ڳالھ نہیں سی تہاݙی سݨدے۔ اگر تساں نبی ہووو ہا، نعوذ باللہ، اے ٻئے وݙے وݙے سردار ودن، اللہ انہیں کوں نبی نہیں بݨایا، تیکوں چا نبی بݨایا۔ او طائف دے پہاڑ میں ݙیکھ آیاں۔ او دوستو، اتھوں دے جیڑھے وݙے عرب ہن، انہیں ساری نشاندہی۔ میرے محترم دوستو، جتھاں ہی دین دی سربلندی واسطے سوہݨے نبی دے جسم مبارک تے پتھر مارے ڳن، زخمی تھیوݨ دے باوجود جتا مبارک خون کنوں بھریج ڳئے۔ اس توں بعد جیڑھے باغ اچ ونڄ تے او اونے حضرت عداس، او غلام نے انگور پیش کیتے، اڄ وی او جگہ موجود ہے۔ سبحان اللہ۔ میرے محترم دوستو، اللہ کوں راضی کر گھنو، او اللہ دے نبی کوں راضی کر گھنو۔ میرے محترم دوستو، اتھاں وی کامیاب، قبر والی زندگی وی کامیاب، میدان محشر دے وچ او منظر ہوسی جیڑھے سارے نفسی نفسی آہدے کھڑے ہوسن، جئیں اللہ کوں راضی کیتا، سوہݨے نبی دے طریقے تے چلیا، قیامت والے ݙیہاڑے اللہ دے عرش دے سائے تلے ہوسی۔ آکھو سبحان اللہ۔ آخری ڳالھ میں کریندا پیاں کہ جے رمضان المبارک شروع تھیندے نا، اللہ رب العزت نے اپݨے محبوب دے صدقے ہی امت تے ترائے انعامات فرمائے، موٹے موٹے۔ سبحان اللہ، آکھو نا سبحان اللہ۔ او پہلی رات جیویں ہی چند نظر آندے، رمضان المبارک دا چند نظر آئے، اللہ رب العزت اعلان فرما ݙیندن، او فرشتیو، او فرشتیو، جی ساݙا رب، کیا حکم ہے؟ اللہ سئیں فرمیندے، تہاکوں پتہ کینی، رمضان المبارک جیہاں برکت آلا مہینہ آ ڳئے، سئیں حکم فرماؤ۔ اللہ سئیں فرمیندن، فرشتیو، جہنم دے سارے دے سارے دروازے بند کر ݙیو۔ سبحان اللہ۔ سئیں تعمیل تھی ڳئی ہے، جہنم دے سارے دروازے بند ہن۔ ول اللہ سئیں حکم فرمیندن، جہنم دے جیویں سارے دروازے بند کیتے وے، ݙوجھا انعام اے ہے امت واسطے، او جنت دے وی سارے دروازے کھول ݙیو، اسمان دے وی سارے دروازے کھول ݙیو۔ سبحان اللہ۔ ہے، اے جنت دے سارے دروازے کھلے پن۔ اور اللہ نے حکم ݙتے، جہنم دے دروازے سارے بند کر ݙیو۔ ایندے باوجود وی تروڑ تے کوئی جہنم وچ ونڄے، ایں کوں مطلب کہ بدبخت ہے۔ تہاݙے سارے سامݨے کینی۔ کل میں ہک جا تے ٻیٹھا ہم، چوک تے، میں تھوڑا سواری دی انتظار ہے۔ کل جمعہ دا روزہ ہا، ایویں ہٹا کٹا، ایویں موٹا دور ہا پورا۔ آ تے ایویں نال او صوفے تے ٻیٹھے، ہک بندہ حجامت ٻیٹھا بݨویندا ہووے کہ، جی صاحبہ سݨا روزے دا۔ ہݨ 30 روزے تے پوری دنیا پئی رکھیندی ہے۔ ہن تاں 30 روزے پوری دنیا پئی رکھیندی۔ وے میں کہ بدبختا نوی رکھیا، ٻیا دین نال مذاق نہ کر۔ میں کہ تیݙا وجود ایویں ہے، او جیویں ہاتھی دا وجود ہووے۔ بجائے ایندے کیا ہے؟ موسم تیݙے سامݨے ہے، حالات تیݙے سامݨے ہن، اللہ کوں راضی کر۔ کیا؟ اے کیا سادو، اللہ آپ بخشیسی۔ اے اللہ سئیں جیڑھا حکم ݙتے روزہ رکھو، اے حکم ݙتے نماز پڑھو، نماز دا کٹھے زکوٰۃ دے نماز دا 82 دفعہ اللہ نے حکم ݙتے۔ کتنی دفعہ؟ کتنا؟ أقيموا الصلاة وآتوا الزكاة۔ میرے محترم دوستو، تساں اساں رب کوں راضی کروں، زندگی دا کوئی پتہ ہے؟ اتھوں اٹھی سڳدوں۔ ہݨ تاں اے ہے جو روز موبائل کھولوں، ݙیکھوں جو او ابا دوست فوت تھی ڳئے، اتھاں دھماکہ تھی ڳئے، اتھاں حالات خراب ہن۔ میرے محترم دوستو، اے نہیں، اللہ کوں راضی کرو، اللہ کوں راضی کرو، اللہ دے نبی کوں راضی کرو۔ کیویں؟ ایں قرآن نال، تلاوت نال۔ صرف روزہ رکھ تے اے نہیں جو روزہ رکھ کے تے احسان کیتی ودو، نہیں۔ تساں کم از کم رمضان المبارک دے ہر نماز دے بعد وی اگر تساں سپارہ، ادھا سپارہ پڑھو تے ترے چار ختم تھی ویندن، ول اے تراویح تھی ڳئی۔ سبحان اللہ، اے ساریاں برکتاں۔ اللہ سئیں فرمیندے، جہنم دے دروازے بند، رمضان الشریف دی یکم، جنت دے سارے دروازے کھول ݙیو۔ تریجھا انعام کیا ہوندے؟ اللہ سئیں فرمیندے، جتنے شیطان ہن سارے کوں ٻدھ ݙیو۔ کیا کرو؟ جکڑ ݙیو ہنیں کوں، خبردار۔ اے شاید اے میری امت گمراہی کنوں، اے جیڑھا دل دے وسوسے۔ میرے محترم دوستو، اے ہݨ توں آپ اندازہ کر، ایویں دل کوں فکر کر کہ جنت کھلی پئی ہے، جہنم بند ہے، شیطان ٻدھے پن۔ اوندے باوجود وی اگر تیکوں میکوں توفیق کائنی، اے ول اے لڳدے کہ دل کالا تھی ڳئے، بس ول گمراہی ہے۔ ایویں اللہ دے نبی نے جس ٹائم آمین فرمائے نا، ایویں منبر تے پیر رکھے نے، جبریل آ ڳئے، سݨا، تباہ تے برباد تے ذلیل تے خوار تھی ڳئے او شخص۔ جیندی زندگی اچ رمضان المبارک آوے تے اپݨے گناہ معاف کروا تے رب کوں راضی نہ کرے۔ سوہݨے نبی نے انہیں دے ہی الفاظ تے اللہ نے جبریل کوں بھیڄے، جبریل نے الفاظ آکھن اور اللہ دے نبی نے فرمائے، آمین۔ وہی دعا اچ قبول تھیوݨ اچ کوئی شک ہے؟ ہیں؟ ہݨ اے ݙیکھو، ٻیٹھو کٹھے، سارے پکا ارادہ کریندو، اللہ، جتنی ݙینہہ گزر ڳئے نا، 14 روزے ہن، باقی ادھا تاں گزر ڳئے نا جی، باقی ہݨ چوکھے بندے مر ڳئے روزیاں دے۔ اے کتھوں خبر، ہݨ تاں موسم تاں اونویں چنڳا ہے۔ شاید تاں میرے محترم دوستو، اللہ دی رحمت دے دروازے ایویں سارے کھلے پئے، لٹو رحمت کوں، اتنا بے ایمان۔ میرے محترم دوستو، اے ساریاں برکتاں سوہݨے نبی دے صدقے، ساݙے نبی حضرت محمد، سارے اپنا صلی اللہ علیہ وسلم، اللہ دے آخری نبی۔ کیا ہے نا؟ تو مجھے پتہ ہے، میں اڄ صاحب میکوں یاد ہے 12 سال پہلے میں اتھاں آیا ہی مسجد ہک دفعہ مغرب دے بعد۔ میرے محترم دوستو، ݙیکھو 12 سال گزر ڳئے، کوئی پتہ ہی کائنی۔ اللہ نے ولا موقع عطا فرمائے۔ میݙا تہاݙا عقیدہ ہے، سارے نبی آخری نبی ہن۔ اے امت آخری امت ہے، شریعت آخری، قرآن نازل ہوݨ والی کتاب آخری، اسلام آخری، دین آخری۔ ارے ہݨ سوہݨے نبی دے بعد آ سڳدی ہے تے قیامت آ سڳدی ہے، کوئی نواں نبی نہیں آ سڳدا، جا سڳدا۔ میرے محترم دوستو، حاجی صاحب ٻیٹھن، تہاݙے وی علم وچ ہے، تساں ہر سال جیڑھی ساݙی ختم نبوت